اے کہانی انت سربندن ءِ، انچیں جاہے کہ بلوچستان ءِ زیبائی ءِ تہا دگہ یک زیبے مان کنت۔ السلام علیکم سنگتاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ منی یوٹیوب چینل ءِ نام ایں داد بلوچ اور امید کناں شما درست وش جوڑ برابر ئے۔ اور مرچیگی منی سفر، من روگ ءَ آں سورا، سور ادا چہ منی خیال ءَ بلے گوزاں، سور منی خیال ءَ ادا چہ اندازاً ما اگاں غلط نہ آں 25 کلومیٹر راہ بی یا 30 کلومیٹر ایں۔ اور منی ہمراہ منی براتیں سنگتے ہم ہوار ایں، عبدوست دشتی۔ استاد، تو چے گوشے گڑا؟ ما گوشیں ما رویں ترگا، مرچی عید ءِ روچ ایں، ما میر داد جان ءِ ہمراہ ایں۔ اپے میر۔ چہ سبسکرائب بکنے بھی منتوار، یوٹیوب منتوار۔ چینل ءَ۔ منتوار۔ چی بکنے، ما وت ہم سبسکرائبر ایں شی۔ سنگتاں بس چارگا بے، ما رویں سورا، سورا شمارا پیش داریں اور ہوار ایں۔ تو سنگتاں، ہمیشی ما سور ءِ کراس ءَ رستگیں اور چارگا بیتا سینا اور ایشی چہ پد ما رویں ڈائریکٹ سور ءِ توکا۔ فی الحال سور ءِ کراس ایں، شمارا پشت ءَ پیش داراں سور ءِ کراس ءَ چہ رنگا ایں اور چہ طرز ایں۔ تو سنگتاں، ہمیشی ما جیٹی اتکگیں سورے اور سورے جیٹی نظارہ سک بہت وش ایں۔ اوہو۔ اور چاراں کنے جیٹی زیادہ مزن نہ ایں، بلے منی حساب ءَ نارمل ایں، وش ایں، چو برابر ایں، وش ایں جیٹی۔ اور مئے سنگت وہاں ایں، ساری ہمارا چہ ساری ایں، شو سیلفی وغیرہ نزاناں فوٹو کشگا۔ اور اے بچے گوشے نزاناں چی، ما ہمشی سرا ایر پیدا کن۔ اوہو، باز خطرناکیں جمپے لگے تو۔ باز وش دا پورا یدار یا سوارے چول ورگ ءَ۔ برل وشیں گونڈیں۔ چو ڈگے گوشاں منی حساب ءَ، اگاں من غلط نہ آں۔ او وشیں۔ خطرناکیں آواز کنگ ءَ۔ بلے آرام نہ، وشیں، وشیں۔ مضبوط ایں، مضبوط ایں۔ او انچو شمارا ایشی ءَ پیش داروں چہ چون سورگ ءَ ایں۔ برحال مضبوط ایں۔ چو وشیں چول ورگ ءَ، ادا گیشتر چول ورگ ءَ چہ اودے بنسبت ءَ، بلے وش مضبوطیں چیزے اور زبردست ایں۔ ہو سینا بچا پشتا کالی، اے سڑا لانچ ایں، اے سڑا سین ایں اور پشتا مئے سنگت ایں، دوست ایں۔ زبردستیں سینے، حراب نہ ایں، مانا برحال وش بیت، بس ما ہمدا ترسگ ایں کہ ما ہمدا لیٹ ایں ما ورا۔ چہ کم ساری دی دے، یکے ساری لیٹ ایں وا۔ نی ما ترسگ ایں، نی ما لیٹ ایں ما ورا۔ انچو کہ شما گندگ ءَ بچا ظاہر با کسانیں کسانیں ماہیگ ہم، ظاہر ہم ماہیگ ما۔ آپ ہم صاف ایں، وش ایں آپ ایں۔ اے کہانی سر گوادر ءَ چہ 15 کلومیٹر یا 20 کلومیٹر دور یک جاہے کہ آئی ءَ سر بندن گوشاں و انچیں زیباہیں شہرے، انچیں زیباہیں مردم و انچیں زیباہیں زیبے ترا ادا رسی سر بندن ءِ تہا۔ چکرگ ءِ واسطہ بہترین جاگہے، سکیں پیسفلیں و سکیں پیسفلیں مردم ہمیشی ءِ توکا نشتگاں۔ من ہم شتاں ہمے پیس ءِ پٹگ ءَ وتارا سر ءِ تہا پولنگ کت و من انچو سکون رستی ٹرپ ءَ و اے ویلوگ ءِ بنائینگ ءَ کہ یک وہدے انچیں ات کہ من ویلوگ کنگا ہی بے حال بیتاں۔ ادے زیب ءِ تہا، اے مئے بلوچستان ءِ رنگ ءِ تہا دگہ زیبے کاری۔ اے کسانیں کسانیں پلاں مئے بلوچستان ءِ، کسانیں کسانیں شہراں خوبصورتیں۔ انچو مئے بلوچستان پوریں یک درچکے، گڑا اے سریں، جیونی ایں، اے کسانیں کسانیں آئی ءِ تہا پلاں یا کسانیں کسانیں آئی ءِ تہا پل انت۔ اے ما وتی چماں گوشاں گندگ ءَ ایں، مئے وش بختی ایں۔ اور خیال ءَ کنے وتی لوگ ءِ مردمانی، وتی جند ءِ، اللہ ءِ میارے، و انچو سپورٹ الم کناں بے۔ منت وار شمئے۔